بسم الله الرحمن الرحيم. الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله بكرة وأصيلا. فلله ما أعطى ولله ما أخذ. إنا لله وإنا إليه راجعون. كل نفس ذائقة الموت، وإنما توفون أجوركم يوم القيامة، فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز، وما الحياة الدنيا إلا متاع الغرور. فلله ما أعطى ولله ما أخذ. إنا لله وإنا إليه راجعون. مۇھتەرەم جامائەتلىرىمىز، بۈگۈن ئۆزىنىڭ كەمتەرلىكى، ئەخلاق پەزىلىتى بىلەن ھەر بىرىڭلارنىڭ قەلبىگە چوڭقۇر ئورۇن ئالغان، سىزگە ئۇستاز، سىزگە ئاتا، مەرھۇم ئابدۇسېمى مەخسۇمدىن ئايرىلدۇق. بۇنىڭدىن 12 يىل بۇرۇن دېگەنكىدەك بىر كۈندە مەرھۇمنىڭ ئىنىسى، پېقىرنىڭ دادىسى ھاجى مۇھەممەد قارانچىدىن ئايرىلغان. وتلك الأيام نداولها بين الناس. خۇددى شۇ كۈنى شۇ مەرھۇمنىڭ جانازىسى ئالدىدا تۇرۇپ، جانابى ئاللانىڭ كالامىدىن تۆت ئاساسلىق پىرىنسىپ ھەققىدە توختالغانتۇق. بۈگۈن يەنە شۇنىڭ داۋامى شەكلىدە ئاللانىڭ قازاسىغا رازىمىز، ئەمما ھەر بىرىمىزگە ئىككى خىل گېپىمىز بار. يۇقىرىدا ئۇستازلىرىمىز ناھايىتى ياخشى تەلىم-تەربىيەنى قىلدى. مېنىڭكى باشقىچىلىك بىر نەچچە خىل گېپىم بار. ئاتۇش ئۆزىنىڭ كىچىكلىكىگە قارىمايدۇ. 100 يىلدىن بېرى، بۈگۈن مەخسۇت دادام بىلەن 100 يىلنى يەكۈنلەۋاتىمىز. 100 يىلدىن بېرى ئۇيغۇر خەلقىنىڭ مىللىي ھاياتىدىكى، مەدەنىي ھاياتىدىكى قوشقان تۆھپىسى ئاز ئەمەس. دۇنيادا كەم كۆرۈلىدىغان ئىنتايىن زور ھادىسە يۈز بەرگەن يەر بۇ. مەسىلەن، بۇغراخان ياش سەركەردە، ياش شاھزادە تەختكە ئولتۇرۇش مۇناسىۋىتى بىلەن پۈتۈن خەلقنى ئۆزى قۇچاپ، ئاللاھۇ ئەكبەر كەلىمىسى ئاستىغا يىغقان. تارىختا پەيغەمبىرىم، گەرچە قەبىلىلەرنىڭ باشلىقلىرى كېلىپ پەيغەمبىرىمگە ئۆز قەبىلىلىرى بىلەن ئىمان ئېيتقان بولسىمۇ، ئەمما خاقانلار، شاھلار، سۇلتانلار ئۆز خەلقىنى باشلاپ ئىسلام دىنىغا چېگىش پەقەت مۇشۇ يەردە كۆرۈلگەن. مۇشۇ زېمىندا كۆرۈلگەن. شۇنىڭ بەرىكىتى. ئەگەر بىز شارائىتىمىز يار بەرگەن بولسا ئىدى، بۇغراخان ھەققىدە، ئالىپ ئارسلانخان ھەققىدە، مىر ئەلى ئەكبەر شەيخ، مىر ئەلى شەيخلەر ھەققىدە گەپلەشكەن بولۇپ سىز بىلەن. لېكىن شارائىتىمىز يار بەرمىگەنلىكى ئۈچۈن پەقەت مۇشۇ 100 يىل ھەققىدە سۆزلىشىمىز. ئەگەر مۇشۇ 100 يىل تارىخىمىزغا قارايدىغان بولساق، ھۆرمەتلىك جامائەتلىرىمىز، ئاتۇش ئۇيغۇر خەلقىگە مەرىپەت سەركەردىسى، مەرىپەت شەيخى ئابدۇقادىر دەماللانى تەقدىم قىلغان. مىللىي مەسلىكىمىزنىڭ شېھىتى ساۋۇت دەماللانى تەقدىم قىلغان. مىللىي ئاقارتىش ھەرىكىتىمىزنىڭ سەركەردىسى تەۋپىق ئەپەندىنى تەقدىم قىلغان. بۇلار بىرىنچى ئەۋلاد. مىللىي مەدەنىيەت تارىخىمىزنىڭ سەركەردىلىرى. ئۇيغۇر خەلقىنىڭ نېلسون ماندېلاسى، 42 يىل ھاياتىنى تۈرمىدە ئۆتكۈزگەن ئابدۇرېھىم مەخسۇم تەقدىم قىلغان ۋۇجۇد. ساناش تەس بولغان ئالىملىرىمىز بار. بىرىنچى ئەۋلاد ئالىملىرىمىز ئابدۇقادىر دەماللام، ساۋۇت دەماللام، ئەھمەد ئەپەندى، ئەگەر ئىككىنچى ئەۋلاد ئالىملىرىمىزغا كېلىدىغان بولساق، مەرىپەت يېتەكچىلىرى، پېقىرنىڭ بوۋىسى ئەھمەد ئابدۇللا ھاجىم، ئابىل ھاجىم، موللا زەمىللا ۋە شۇنىڭغا ئوخشىغان نۇرغۇن، نۇرغۇن.